بغروت ناردن اریا گلیت بلدستان میں جا مشہور زبان شنا زبان ہے ان اردو گا انگریزی گا عربی گا پٹنا ان تن کوتا آئی ہیں مشینی پرونی اسائی زبان کے ہن اے شنا زبان ہے شنا زبان اش والا پھاس بھی نٹ نشو جا آئی انگریزی گا مشی گے نہیں نرو اردو گا مشی گے ہر زبان عربی گا مشی گے تو اسائی شنا زبان نر پہلا آسمان زمین زمین گا آسمان اردو لفظن شنا مجاجی کھن آسمان ات اگائی تھنن زمین ات بردی تھنن دشمن تھون اس بستن آم خاص لوکو لوکو دشمن دشمن اردو ہن شنا زبان نر دشمن ات یک رانا لیلنش کٹون کٹو انو سمات کاتن نسنن انو کٹون دشمن رانن اسے شنا زبان ار او بدل بیتن دشمن بون دشمن اردو خان اردو والا شنا مجا والا گین تو انو تش ار جیت رانن شنا زبان ار تش تش نش شنا مجا شرون شرون گیوز چاہی سے شرونی ٹھال والا نسنن مثال دیگن کہ یوس چے تم تما اچات بے کہ تش کو بے رس تش تگ حال ولائی تو رس تما اچات بے ان دے ہلتن بودی ہن میدان اٹیا کرانن میدان زمین اٹ میدان تو اردو ما یا شنا زبان میدان اٹیا کرانن سرمت سرمت تھنن میدان زمین سر بٹھ دیش گلیت پہلا مطلب گلتے نوم یکن ناؤ پری ایسا کائی تھے گین گلتر ناؤ یا ایش وقت کر سمندر سر ایسا کائی تھے گلیت ناؤ پری تھے نس ریسو جو فتو بدال تھے سار گین تھے گی سر بٹھون تھے سار گین گلیت تھے ریسو جو فتو گرگرات تھے گین ریسو جو فتو گلیت تھے گین تن گلگیت تھے نن اچاک رات تو بدل بین تاریخ تو گلتے تاریخ پہلا راجہ کو ہم او شریبادت تھن راجہ او تاریخ شریبادت اسائی بگروٹ جو گئے بٹھون شیر بگر تھا مائی پوچھن آن بگر آتھون اس بے ست آن ہونے پہ بگر تھم را آن بٹھو ہن بگر تھم بودو مشہور بودو عدالت صحیح تھے را شنا زبان تھس تو آن کیلا گا ہن رسائی درم موجود تھن بس پھٹنگاؤں کو ٹھونس ادائن بٹھو ہن شربتت ہے مارو آن شربتت ادائن نا بھئی ادائن یوں نا پور ارگے بھئی آباد بگون شربتت ہے جو وی یعنی گلتائی رجی وی تن شارس خان راش تن اشتائی پیڑی ہنی شربتت ہے جو تن اکاک تنون دو کیا تن وقت کم ہنی تکنے کو کہ ذرت بھی تو ماں کا شجرہ پوری موجود تھی بلکن گائے ساں تھی بگروٹ ہے شجرہ شورو دادو جالیو اون تیس دادو جالیو ڈوڑو دادو جالیو کھینلو دادو جالیو کوٹو دادو جالیو چلوک دادو جالیو اون ان پوری شجرہ ہیں پوری موجود تھی ماں کا لیکن تن تھوک اے پوری ساتھ ہوک وائیو پوئی دو بلکن تھم وزیر ایش گلتے ہیں راج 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 اچھا تو میرے دے جو آرے اک پوٹ راس ابھی کھن او اک پوٹ جاؤن رسائی تاریخ بودی ہن رسائی مالو نگرے جو والے ہن کے والے ہن جیت والے ہن رس بودی چگا ہن دے جو آرے پہلا سکر دو اٹھے یہ سکر دے جو جیت بواتی نگرے را کھیت والے گار تھے گے رس چگا جو تو پرونی ہن رتن پھاٹ بوک باشنوش مقتصر رسائی اک پوٹ راس او پوٹ گا جربے لیو جاؤس بولی عمر گیش پھتینی عمر ایر او پوٹ جاؤس تو او پوٹ جیش سات مس کے یکوری خوش بگے خوش بگے دا دی جوار ایر ببرکی دے ہو انو پون تھی گن آئی وہ میری زیجو واری آبی کھن جالو لاداری دوڑوں بات گا بین میری زیجو واری آبی کھن جالو لالا چھالتا رو گا جاو بیلو میری زیجو واری
Abi kanjalola dari durung batega ben gilte rejo dar de to kam vakte yu lekin abi khan yei rini dari bat abi gen esa kayt anu abi khan nei teke gay degen.